من تہنا سوب سرا مالا درتکگاں، جاگنگ واسطہ یا پاد واسطہ۔ I don't know, jogging بھی کنا بلے انرجی بھی گڑا نا۔ بلے جست اے پیدا بوگا انت کہ ما پرچا ادا اے کوہی علاقہ اتکیں۔ بلے ما چکرگا و مزنیں شہر برلن وڑیں یا دگہ وڑیں شہر ہم شت کتگا، بلے ہمبوگ وڑیں شہر تو کتو نشتگے یکو شور بازیں۔ نی ما چارت یار کمکے انچیں جاہا رویں جو نیچر جسیں، when you are surrounded by nature, you know. So I was like, okay, let's go then here. So it's pretty good. It's pretty well, man. It's beautiful. مرچی مئے جستے اے جاہ سیمی روچ ایں، مطلب کہ زی ما ولاگ کنگ ءِ کوشست کو، ما شتگ اتیں جاہی ءِ نام ءَ گراؤ شتام زی منی ہیال ءَ، اودا شتگ اتیں، پلریں ہما چیز در بہتر۔ ما ہمشی سر بیتیں، جاگہ نام ایں کان اشتاؤزے۔ شی ویو گندگ آئے گی یار، روگ روگا۔ انگا بھی استیں دیما۔ پدا ما درتکیں ایڈونچری ءَ، من و بالاچ شتیں ہما کوہ توکی توکا۔ بچاریں۔ اوکے، من و بالاچ ہمشیں سرکپتگیں یا لکپتگیں یک کسانیں جمپی ءَ من و بالاچ، بالاچ۔ او انچو شما دیت کہ بازیں ادا کوہ جستیں درچکاں، او اے کوہ کمکے صاف ءَ، ایکا درچک نیستاں، ہمشیں من و بالاچ لکپتگیں چیز را۔ اوکے، نی بس نی ماریں جالا۔ بھئی، روگ روگ ءَ اے ایڈونچر ما وہ درتکیں، بلے مارا خبر کپت کہ اے جو روٹ ءَ ما درتکیں، اے جس سے 15 کلومیٹر ہے۔ مین، 15 کلومیٹر۔ آ بھی پادا، آ بھی پدا کوہی علاقہ۔ Okay, okay. اے پشتا ڈیم ءَ چہ ما بندات کتا وتی واک، واک ءَ چہ مراد کمکے روگ وتی اسٹارٹ کتا، تا ما نی ہمے نیم راہ ءَ رستگیں۔ اے پدا مودا روگی۔ من کسے جست کو، آ گوشگا اشی 15 کلومیٹر راہ بی۔ سو، پالو درد۔ خیر۔ We are active, man. برو بالاچ۔ پدا ما روگ ءَ اتیں، روگ ءَ اتیں، روگ ءَ اتیں، یک آپے اتک۔ آپ جو تچگایا، او ما ہمودا نشتیں۔ بچاریں۔ Back to the main point, man. سک باز پاد جتا مرچی، تقریباً 15 کلومیٹر بیتاں۔ کم و گیش 15 کلومیٹر وہ بیتگاں۔ Whew. Very good experience, man. Okay, back to, I don't know back to where, but back to somewhere. زیگیں روچ ہمیشہ ما پدا اتکیں لوگا، ما پدا وپتاں۔ منی گوما ایک ولاگ بنانگی، مطلب، ایک انرجی ما نہ، من گو ایڈٹ کنانی، بلے پدا اپلوڈ کنانی، پدا ما چارت یار نا۔ توگا چیزے جوڑ کنیں، گڑا شری سرا جوڑ بکنیں نا، پمشکا جستیں کمکے چے بیتا۔ نی مروچی روچا چے بی، I don't know. ما اے ولاگ ادا ہلاس کناں، زیگیں ولاگ مطلب ادا ہلاس کناں۔ او یا۔ گڑا وش باتے، سلامت باتے، گندے پدا۔